تو وت چونیں شعر چونیں نبشتہ کنے گیشتر؟ من شعر ما جو ہستیں وڑ وڑیں شعر، ما سالونکی شعر بھی نبشتہ کنی، فٹبال بھی ما شعر نبشتہ کنی۔ اچھا۔ ما عشق عاشقی والا بھی شعر نبشتہ کتا، بلے آئی چہ معاشرہ کہ معاشرہ بچا، مرچی معاشرہ رے پیغام میں اللہ تعالی مان کتا۔ من باز کوشش کتا، من شعر لکھتا، مردمانی گوشگے وجہ چہ، مردمانی گوشگے وجہ چہ مرچی ما دیما نیتکگاں۔ مردمانی تنقید کنگے وجہ چہ۔ مالک گوشتے شعر یعنی ما شاعری ہمیشی، شاعری چاگرد ترا یعنی یہ چمشانکی ضروری نہ، نو من عاشقے بباں یا پیرا سریانی مردم کی ملا، ما عاشقی شعر ہم لکھتا۔ یک شعرے میں لکھتا، عاشقی ہے، چم کماراں تئی دوست شراب وڑا، پل بچکندے تو چو گلاب وڑا۔ واہ۔ کائے باریں کدی میں تو مہمان بے۔ کائے باریں کدی میں تو مہمان بے، دل من برتکگ کباب وڑا۔ واہ، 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 واہ۔ گیر کایاں غریب وپا منا، ما تئی ماتاک ممبر ہم بوتگوں، منا ہمائی جوڑ کننتا۔ واہ، واہ، واہ۔ سال تاک توکا، ماتاک توکا ما بوتگیں، گڑا ما پیس داتا، ما واحد بندیگ ٹیمبا۔ گڑا منا شوق بوتا، نو مردم منا جست کنا کہ تو کراچی مردم ہے، تو انچو بلوچی نہ وانتا، بلوچی ترا یاد ہے چو؟ چیا ما ماتاک وانتا بوتا، ہمائی مدد چی۔ ہسٹری میکر بلوچی۔ دروت و درابات شرفمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر جاگہ نشتے وش و دراہ سلامت باتت، امروز بہار باتت، گم گڑتی مگنداتت۔ شرفمند ما شما وتی چاگرد تہا باز رندا انچیں مردماں گندیں کہ ہمے چاگرد تہا مئے چپ و چاگرد ء ترگ ء ہاں، ننداں، پاد کایاں، آ ہر دل عزیز آں، ہر کس ء دوست باں، ہمک مجلس ء براہ آں، بلے باز وہد ء ما اشاں بے کمار ہم کنیں۔ یک انچیں واجہے کہ باز سال ء چہ پیسر، مرچی 10، 15 سال ء چہ پیسر یک مراگشے بوتگ ات، کلچرل پروگرامے ملیر ء شرافی گوٹ ء۔ ہمودا اے واجہ یک شعرے ونتگ ات۔ اور آئی وتی یک اسٹائل شعر وانگے، آئی وتی شاعری ہم یک تبے۔ مرچی باز سالا چہ پد منا واجہ دچار کپتا اور ما آئی گوں حال احوال کنا، آئی لہتی زندگی ء اندیمیں کسیں تکاں ظاہر کنگے جہدا کنا۔ واجہ ملا گلاب، تو شاعری ادبی مردمے، جی ہو، اے واجہ کسیں گشندہاں گوں سک باز نزدیکی، شاعراں گوں برائے نزدیکی است۔ بیار ہمیں واجہ ملا گلاب گوں ما گپ تران کنا۔ واجہ ملا ما ترا وش اتک گوشیں وتی دیوان وش بات ہے، وش نام بات ہے۔ واجہ ما تئی منتوار ایں کہ تو وتی گران قیمتیں وہدا چہ مارا وہد دات تو مئے مرچیگیں دیوان ء کسے نشتگ۔ واجہ ما تئی باز منتوار ایں کہ تو وتی گران قیمتیں وہد پما کشتا مئے گورا اتکگے، اے جہد کتا، اللہ ترا سلامت بکن پہ بلوچ راجا، پہ نوکیں گشندہانی، پہ انچیں شاعراں کسی دل توکا شاعری واہگ ہستاں، آ مرچاں معاشرہ دیما نہیں۔ ہاں۔ بلے تو مزنیں جہدے کنگے کہ آئی ء را معاشرہ چاگرد دیما کارگ لوٹے۔ مہربانی، اے تئی مزنیں مہربانی۔ اے تئی لائقی تو گپا مارے۔ اچھا ملا، تو مرچی باندا نشتگے کراچی ء۔ جی۔ باز شوقیں نامے تئی ملا گلاب۔ جی واجہ۔ تو شاعری ء پڑا ما چہ تو اے جست کنیں کہ شاعری ء شوق ترا اے بھی کہ تئی یک پیرکے کنڈاسول ء او، نندوک بوتا۔ منی پیرکے۔ کئے بوتا؟ آئی پیرک ء بارا او، بوتا، وتی بارا منی پیرک بلائیں شاعرے بوتا، آئی نام بوتا پیرو شاعر۔ پیرو شاعر۔ او بلائیں شاعرے بوتا تاریخ توکا۔ ما دراصل نشتگے منی پیرک جو کنڈاسولے گے۔ ہمے اور ما کنڈاسول، کنڈاسول پسنی ہمے دا، پسنی، ہاں، پسنی، او۔ میں گڑا ہموداں چہ تعلقات ما دراصل انچو بوتوں کہ وت ما در کسانیا اے شاعری منا حب بوتا، واگ بوتا، ما گڑا شاعری ہم لکھتا گوشتا، بلے منا وزن معلوم نہ بوتا۔ نزانتا وزن۔ نزانتا۔ بلے منی تو شاعری بوتا، پدا ما شتو گشندہانی گونا۔ شاعری تئی تو بوتا، تو وتی پیرک شعر وت ونتگاں؟ آئی نبشتہی صورت نہ، پیرک شعر ما نہ ونتگاں، ما انچو اشکتا کہ منی پیرک شاعری بوتا۔ اشکتا، وت نہ دیتا تو؟ او یک رندے ما شتو، ما نیتا، اودا شتو گڑا میں مردم یک شاعر وانت، انچے شاعر بوتگاں، گڑا اسی ما شتو یک دیوانے آ۔ گڑا ما دیوانے ء شتگیں، اودا سور آروسے بوتا۔ گڑا ما نشتگیں، گڑا یک مردمے اودا انچو ہما قضائی بوتا۔ صحیح۔ گڑا تئی پیروک ء اوشتا واجہ ء پادا کنے سواساں، ما قوم ء نام ء نہ، ہاں۔ پادا کنے سواساں، پلانی چہ پردگا ہلاساں۔ اچھا۔ ہما قوم ء نام گتا ہے، بلائیں شعر منا گوشدارے۔ ہاں، ہاں، ہاں۔ آیا باز شعر من پیرک باز شعر بوتا۔ تو وزن ء بارہ ء تو گپا ات گڑا تو ترا زنا وزن کیا گوشتا گوں کہ شعر تو کا چوشیں چیزے است کہ وزن یہ نام وزن ہے؟ وزن ہے۔ ما شعر لکھتا، گڑا ما اولی رندا واجہ شوکت صبر جب ما ادان چے وہدے کہ ادان چے برتگا دبئیا، گڑا من دبئیا بوتگے؟ دبئیا من ٹریلا اللہ تا۔ اچھا۔ ٹریلا ڈرائیور بوتگا، منا شوق بوتا۔ گڑا ما شتے لیاقت امین کرا۔ واجہ لیاقت امین مئے شاعر۔ جی، ہاں۔ لیاقت امین ءَ گونا مئے ملاقات بو، گڑا لیاقت امین ءَ منا گو کہ ملا تو تئی شاعری زمین باز وشیں۔ تو جو شاعری کنے، ہاں۔ آئی زمین باز وشیں، بلے وزن ءَ کمو تو سست ئے۔ ما پریشان بوتوں۔ وزن چے بنائے؟ وزن چے بنائے؟ کہ شاعری تو دے وزن بیا۔ ہاں۔ ما یکدم حیران بوتوں۔ ہاں۔ کہ وزن ءَ نوں ما چو شر بکنیں۔ صحیح۔ بلے چیزے روچ ہمودا دبئی ءَ پدا اوداں چہ ما اتکو کراچی ءَ۔ ہاں۔ پدا شوکت صبر اتکگا۔ صحیح۔ گڑا ادا ملیر ءَ ما ہمدا من نشتگ اتوں، منی کسانیں دکانے گڑا اکبر ءَ گورا اتکا بھی منا ملا گلاب ءَ گونا ملگی۔ گڑا ما آئی وجہ چہ ما شوکت صبر ءِ وجہ چہ اکبر ءَ گونا ملاقات بوتا۔ گڑا بزاں اکبر صاحب ءَ یک شپے منا دعوت دا تو بیا منی کلپا۔ گڑا ما شتو شی کلپا۔ اکبر کئے ایں؟ اکبر مہر۔ مہر۔ اکبر مہر گشندہ شرابی ہے۔ صحیح۔ ہمیں شعر بھی گشتگی بلوچی، ہما سرجمیں بازار بانوری اندام بھی۔ اے تو بلوچ، من بلوچ، صحیح۔ تو کہ ہر جا بہ بے، ما کہ ہر جا بہ بے، ملک مئیگیں بلوچ۔ باز دوئیں شریں شیئے نوا ہمیں گانے ہم۔ گڑا اشیا منا گو ملا تئی توکا بیا کہ بلائیں چیزے، تو شاعری ہے بھی۔ اشی ہرچ نوٹ سرا بٹن ایر کتگا، ما ہما آلات کتگا۔ نہ ما زانا سندھڑا چیے، نہ بیروی چیے، نہ ایمن چیے، اشی تئی توکا بلائیں چیزے مانے ملا۔ تو اے فیلڈ مردمے نہ، تو ملائی فیلڈ چو شتگے۔ تو مئے مردمے۔ ما گو ما تئی مردمے، بلے من نچگا نیو ما پستگا را، نی ما نیو رکڑ نبی۔ صحیح۔ چی نا تو اشیا یل مکن، گڑا آئیا منا وزن کمو۔ سمجھو؟ وزن استاد منی اکبر مہر۔ اکبر مہر۔ آئی سر تئی شعر وزن نہ تا۔ وزن نہ تا۔ اچھا، گلوکار ءِ گوما، مطلب، تئی گوما یک سنگتی ہے، شوکت صفر ءِ تو قصہ بکن کہ تو لہتی ماہ تئی کرا یک جاگہ بوتگے، شوکت صفر ءِ گوما تئی سنگتی چونی ءَ بوتگ ات کہ تو امارات ءَ پدا برتگ؟ شوکت صفر ءِ منی سنگتی ہمے واسطہ بوت کہ ادا فٹبال ءِ میچ ات۔ ہاں۔ گڑا ما وتی علاقہ یک معززیں مردمے اتاں، گڑا شوکت صفر شا مہمان ہما خاص کتگا۔ صحیح۔ گڑا منا شا داؤد ملا تو بیا شوکت صفر ءَ گڑا بنند گوں۔ گڑا ہمدا گپ و تران بو شوکت ءَ گونا۔ خبر بو گڑا اشی مئے نیاز ایں۔ نیاز ءَ باز یعنی شاباش ایں۔ نیاز ءَ گڑا شوکت ءَ گونا مارا ڈکوار انت، مارا دوچار کنن۔ گڑا منا شوک ملا مئے کار ترا کنگی ایں۔ ترا شوکت دبئی ءَ برگی مگو، اشی تو بگو باندا ما برانی۔ گڑا ما باز جلدی اشی ویزا روان دا منی کلا 15 روچ توکا گڑا شوکت صفر ءَ گو منگا گیگ نہ۔ ما سمجھا تو مسکرا کنے، مارچ مردمانا وتی فوٹو کاپی داتگاں۔ واہ، واہ، واہ۔ آیاں دور داتگاں، تو انچو جلدی، اور ہمیں ٹائم میں سر ویزا انچو بند ہیں۔ چونائی ویزا ملتا زیادہ زیادہ 500، 600 آ۔ اے ٹائم با 1800 درم۔ نہیں، بلکا چی۔ تو وت خرچ کتا۔ بلکا چی ما وت خرچ کتا۔ من گو ما زبان کتا، منی برات ویزا ولا روان دا، اشی مکہ میں سیما ویزا۔ گڑا اشی آئیگا چی پد۔ اے ودا ماشاءاللہ شوکت صفر ودا بار نبو۔ امارات توکا۔ کجا سال آئے؟ اے سال سر نے منا یاد نہیں، کجام سالا؟ منی کرا 90 چی برزیں۔ ہاں۔ 90 برزیں۔ ہاں۔ گڑا شوکت صفر بار نبو، ایشی را ماشاءاللہ، اشاں باز مسقط، بحرین، دبئی، مزنیں، مزنیں اداکار۔ بلے ملا شاباش ترا کہ تو وتی بلوچ دوستی ہے، وتی ساز و زیمر دوستی ہے، کستے ہما چی پیش داشتا۔ ہاں۔ تو وت چونے شعر چونے نبشتہ کنے گیشتر؟ من شعر ما جو ہستیں وڑ وڑیں شعر، ما سالونکی شعر بھی نبشتہ کنی، فٹبال بھی ما شعر نبشتہ کنی۔ اچھا۔ ما عشق عاشقی والا بھی شعر نبشتہ کتا، بلے آئی چہ معاشرہ کن، معاشرہ بچا، مرچی معاشرہ را پیغام ما دیگ لوٹیں۔ ہاں۔ شعر یک انچی چیزے آ گار کنگ نبی۔ اگر اللہ تعالی انسان آئی بدن توکا اللہ تعالی مان کتا، من باز کوشش کتا، من شعر لکھتا، مردمانی گوشگے وجہ چی، مردمانی گوشگے وجہ چی مرچی ما دیما نیتکگاں۔ مردمانی تنقید کنگے وجہ چی۔ مالک گوشتی شعر تو تو ملا یہ تو چین ہے، تئی چشین نہ ہے، تئی پیلڈ نہ ہے، تئی واسطہ شر نہ ہے۔ یعنی منی تو یک شر انسان بوتا، شر زند بوتا۔ مردمانی تنقید کنگے وجہ چی ما دیما نہ تو۔ پدا بھی نی ما پیرا سریا، نی شے پدا سر کتا، نی وتارا یعنی ظاہر کتگی۔ چی اشکنائنے تو میں چاروکاں گوشدارو؟ ما ہمیں اشکنانی کہ ما فٹبال شعر بھی لکھتا یل دے۔ ما بلوچی شعر باز لکھتا، لیاری سرا لکھتا۔ منی شعر جتا بوتا زیارت سرا، ما نعت بھی لکھتا۔ صحیح۔ یعنی ما شاعری ہمیشی، شاعری چاگرد ءِ ترا یعنی آئی چمشانکی ضروری نہ، نوں من عاشقے بہ باں یا پیرا سریانی مردم کی ملا، ما عاشقی شعر ہم لکھتا، یک شعرے ما لکھتا عاشقی ءِ، چم کماراں تئی دوست شراب ءِ وڑا، پل بچکندے تو چو گلاب ءِ وڑا۔ واہ۔ کائے باریں کدی میں تو مہمان بے۔ کائے باریں کدی میں تو مہمان بے، دل من برتکگ کباب ءِ وڑا۔ واہ، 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 واہ۔ گیر کاینت منا ماہ دروشم تئی۔ گیر کاینت منا ماہ دروشم تئی۔ دل نبشتہ کتگ چو کتاب ءِ وڑا۔ آہ۔ نوشاں، وہدے ما نوشاں گمانی شراباں شپا۔ وہدے ما نوشاں گمانی شراباں شپا، دل منی ساز بیت رباب ءِ وڑا۔ واہ، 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 واہ۔ تو گلاب دلمانگ، تو پہ بہشتا دلمانگ ءِ گلاب۔ تو پہ بہشتا دلمانگ ءِ گلاب، زند مئے گوزیت چو عذاب ءِ وڑا۔ واہ، واہ، واہ۔ پل بچکندے تو چو گلاب ءِ وڑا۔ تئی دوستیگیں شاعر کئے؟ منی دوستیگیں شاعر واجہ درو، ما قاضی ءَ چی بھی باز متاثر ہوں، ما عطا شاد، ما زمانے ءَ دبئی ءَ بوتوں، ہمے ٹیم ءَ جو یک چیزے بیگ ات، یک مردمے است ات بلوچستان ءِ، غریب وفات بو، ما تئی ماتاک ءِ ممبر ہم بوتگوں، من ہمائی ءَ جوڑ کننتا۔ واہ، واہ، واہ۔ سال تاک ءِ توکا، ماتاک ءِ توکا ما بوتگیں، گڑا ما پیس داتا، ما واحد بندیگ ءِ ٹیم ءَ۔ گڑا منا شوق بوتا، نوں مردم منا جست کناں کہ تو کراچی مردم ئے، تو انچو بلوچی نہ وانتا، بلوچی ترا یاد ہے چو؟ چیا ما ماتاک وانتا بوتا، زبردست۔ ہمائی مدد ءَ چی۔ زبردست۔ گڑا واجہ بگٹی آئے گیا ات، نہ ہمیں یہ آئے گیا ات عطا شاد ہے، ہمیں ٹیم با منا پروگرام بھی ہمیں بس بلا بلا شاعر تھا، علینا۔ گڑا منا بھی مردم دعوت داتگا، گڑا من چیا یک ڈرائیور اتوں، گڑا ہمیں روچا منی روگ نہ بو، منی گاڑی مسقط ءَ لوڈ ات، گڑا من مسقط ءَ شتم۔ تو عطا شاد ءِ قاضی ءِ نام گپت، ترا اشانی شعر یاد؟ قاضی ءِ عطا شاد ءِ چار گوش دارو۔ یک دو بند انچو۔ یک دو من شعر منا اشانی قاضی ءِ یا۔ قاضی ءِ شعر یاد منا نے، چے کہ ما دراصل اشے ما انچے مصروف مردم ہاں۔ منی کرا ٹیم بہ باز کمی ہیں۔ گشندہ کئے تئی دوستیگیں گشندہ؟ گشندہ نور خان۔ نور خان ءَ چہ ما باز متاثر آئی کجام شعر بوتا کہ ترا سک باز متاثر؟ نور خان ءِ ہمے شعر منا باز متاثر کتا۔ ہما جو اگاں تو چمنا دلگران ئے۔ اگاں تو چمنا دلگران ئے، منا مارم دگہ مارم دگہ باز۔ ایشی ءِ اے انداز ءِ سرا باز وش گوشتا۔ اے شعر ہنگامہ استاد نہ اکبر۔ زاناں اے شعر ءِ سرا انچیں چیزے بوتا کہ تئی سرا ہمے وڑیں ویلے یا واقعہ گوستا؟ نہ استاد، منی سرا ویل واقعہ نہ بوتا۔ ایشی انداز، ایشی گوشگ چیا انسان ہمیں من ضروری نہ، من دگرے بھی دردا ماراں۔ انسان ہمیں وتی درداں ضرور نہ، وتی درداں دگرے درداں بھی بیماری۔ صحیح۔ اے شعر تئی دیما منی یلا۔ اے شعر منی دیما ہے۔ اے شعر ما لکھتا وتی، اللہ گار کن، اللہ گار کن مئے واریا، سلامت بکن مئے تو لیاریا۔ لیاری ورنا مئے دل و جانا، دژمنانی سر و ارجانا۔ گار کن مئے کینگ و زاریا، سلامت بکن مئے تو لیاریا۔ واہ۔ شیشہ و تریاک، شیشہ و کرسٹال تریاکیں، دل ماتانی گوشے ہم کے چاکیں۔ واہ۔ گار کن اے ویل و بیماریا، سلامت بکن مئے تو لیاریا۔ فٹبال اسپورٹ ءِ جاگہ انت، فٹبال و اسپورٹ ءِ جاگہ انت، انگت چو ستکگیں باگ انت۔ واہ۔ پدا بیار نوبت و باریا، سلامت بکن مئے لیاریا۔ اللہ گار کن مئے واریا، سلامت بکن مئے تو لیاریا۔ واہ، واہ۔ باز واہ۔ تو امارات ءَ چنچو سال گوازینت وتی زندگی ءَ؟ واجہ ما امارات ءَ تقریباً 80 ءَ شتوں۔ 80 ءَ شتوں؟ آؤ۔ ما لانچ ءَ شتگے یا نہ، نہ، ویزا سرا۔ ویزا سرا۔ آؤ۔ ما صابر گونا بوتا، باز چن کتا۔ صابر گشندہ۔ آؤ، باز سنگت بوتا۔ ادبی دیوان بوتگاں دا امارات ءَ؟ ادبی دیوان بوتا، آؤ۔ منامیا بوتگاں، علینا بوتگاں، ہر جاگہ بوتگاں۔ واجہ صدیق آزاد زی ہما صدیق آزاد بوتا، اے ظفر علی ظفرانی ما شنگ کتا، آؤ۔ شاعرانی گونا ما نشتگوں، دیوان بھی کتا۔ چوشیں دیوان۔ ہما نذیر دہقان بوتا۔ آؤ، آؤ۔ اشاں منا باز سکین داتا، اشی ملا تو باز شریں شاعری جوڑ بے، بلے تو یعنی بیا۔ گڈسرا مئے چاروکاں، گوشداروکاں، اود تو کہ استیں یک ادبی دیوان ءَ شتگ ئے، چوشیں یادگاریں قصہ یا واقعہ ئے کہ تو آئی ءَ ہچبر شمشت نہ کنے، بے حال کت نہ کنے؟ آ سر، قصہ ہمیش کہ ما یک رندے ہمے ایشانی بلائیں دیوانے ات، علینا مزنیں پروگرامے ات، گڑا ما شتیں۔ بلا بلا شاعر تا۔ منظور بسمل ہمے ٹیمبا اولی رندا نوک نوک مردم ہمے گپ کنگا کن کہ ہستے عمرہ باز کسانے، ماشاءاللہ باز وش باندے شاعرے۔ نوک انگا معاشرہ چاگرد دیما نیتکا۔ گڑا ما ہم اشی شاعر اشکو، ما منظور بسمل چہ باز متاثر بوتیں۔ ہمیں دیوان تا، دیوان تا اشی شاعر اشکو کہ بھئی واقعی اللہ تعالی اشی توکا ہما صلاحیت، ہما ششیں داتگا واقعی۔ مرچی آئی نام دنیا دیما اتکا۔ ما اولی بار اشی ہمودا اشکتا، اشی چہ باز متاثر بوتوں۔ ہما مردم کہ بلوچی واناں یا کراچی شہر دگہ جاگہ نشتگاں، شاعری کنگا، ادب ءَ گوں ہم کنگا، آہاں تو چی کلہ، چی پیغامی دئے؟ ما آیاں ہمے کلہ دئیں کہ بلوچی چہ مئے پجاریں۔ بلوچی ءَ منی وتی ہر وہدے ہمے کوشش ایں کہ مئے بلوچی گار مہ بی۔ ما وتی لباس ءَ گار کنگ نہ لوٹیں کہ مئے لباس ایں، مئے پجار ایں، مئے زبان گار مہ بی۔ مئے باز مردم مرچاں اردو تو گپ کنیں، مئے بلوچی بایدے کہ چو مہ بی، چیا کہ ما وتی زبان ایں، ما وتی زبان ءَ گار مہ کنیں۔ مئے ماتی زبان ایں۔ اللہ تعالی مارا باز یک شریں قومے توکا، شریں، شریں یعنی تاریخی قومے توکا پیدا کتا۔ ما وتی تاریخ ءَ باید سرپد بہ بیں کہ ما چی ایں۔ ما ہمے افسوس کہ ما مرچی باندا بلوچ وترا سرپد نہ ایں کہ ما وترا سرپد بہ بیں۔ اللہ مارا یک شریں مخلوقے پیدا کتا۔ مئے توکا ازمکار بھی باز ایں۔ مئے تو استاد شفیع بوتا، اشاں چہ بھی باز متاثر بوتوں من۔ استاد ستارہ چہ۔ یعنی منی تو شوق بوتا، من وتی بلوچی ءَ چہ باز ہما شوق انگتا داشتا ہما تو۔ شوق داشتا۔ ملا، ما تئی باز باز منتا گریں، ما لوٹیں کہ گوں تو گیشتر گپ تران بکنیں۔ دگہ دیوان، اے بہ گڈی دیوان نہ بی، پدا گوں تو گپ تران کنیں، تئی کستیں ادبی و لبزانکی شوق و حب ءِ باروا مزیدتر جست و پد کنیں۔ ما تئی منتوار ایں کہ تو مئے دیوان اتکے، مارا وہد دات، گوں ما ہم مجلس و ہم دیوان بوتے۔ سلامت بات ئے واجہ۔ اللہ ترا سلامت بکن۔ باز۔ سلام۔ السلام علیکم۔ History maker Balochi.